شانی گجر نال وی کھیڈے ہاں، لیکن ایک خواہش ہے ہی ہے، انہاں نے نال نہ کھیڈے، لیکن میدان وچ جانے ہو، جسلے آواز اچھنی آیا کٹھاڑ آلا، تے تساں کیسا محسوس ہونا؟ بس جی، ماؤ پیو نی دعا تے عزت۔ محسن ساڑا بھرا سی، اساں نا اس نال والی بال ہٹی تے ایک تعلق سی بھراں آلا۔ باقی والی بال، والی بال رہیا ہی کونی۔ والی بال کی ہن قسم نال سیاست بنی گیا، تے اساں ہن سچی گل ہے، اساں ہن چاہنے نہیں نا سسٹم۔ لیکن اس ٹائم جیاں کدے کسے بندے نال میں پیسے نہیں کلیئر کیتے تے نہ مکائے۔ باقی السلام علیکم ناظرین، ڈڈیال لیکس کے ساتھ میں ہوں آپ کا میزبان محمد سہیل۔ ناظرین، اس وقت میں موجود ہوں کٹھاڑ کے مقام پر، اور آج جس شخصیت کا ہم انٹرویو کرنے جا رہے ہیں، ان کا نام کسی بھی تعارف کا محتاج نہیں ہے۔ سیاسی لوگوں کے اکثر ہم جو ہے وہ انٹرویو کرتے رہتے ہیں، لیکن آج ایک نوجوان جس نے والی بال کی دنیا میں ایک ایسی دھوم مچائی کہ ہر کوئی اس کا مداح ہو گیا۔ پورے آزاد کشمیر میں انہوں نے اپنا نام کمایا اور انہیں شہزادہ کشمیر اور فخر کشمیر کے ناموں سے منسوب کیا گیا اور پکارا گیا۔ اس وقت پورے آزاد کشمیر میں جو ہے ان کے چاہنے والے جو ہے بڑی تعداد میں موجود ہیں۔ آیا کٹھاڑ آلا کی آوازیں تو شاید آپ سنتے رہتے ہیں۔ اس وقت میرے ساتھ موجود ہیں والی بال کی دنیا کے بے تاج بادشاہ، آزاد کشمیر کے نامور کھلاڑی۔ والی بال کی دنیا میں انہوں نے ایک بڑا نام کمایا، ایک بڑا کام کر دکھایا انہوں نے۔ انہوں نے دکھایا کہ کوئی بھی جو گیم ہے اس میں کس طرح نام بنایا جاتا ہے۔ میرے ساتھ موجود ہیں قاضی کلیم صاحب۔ آئیے ان سے بات کرتے ہیں اور ان سے جانتے ہیں کہ وہ اس والی بال کی فیلڈ میں کیسے آئے اور کن کن پلیئر کے ساتھ انہوں نے میچ کھیلے۔ جی بالکل، اس وقت آپ دیکھ سکتے ہیں میری سکرین پر کہ میرے ساتھ موجود ہیں قاضی کلیم صاحب۔ قاضی کلیم صاحب جو ہیں وہ والی بال کے بڑے اچھے کھلاڑی ہیں۔ پچھلے دنوں ان کے ساتھ ایک ایسا معاملہ پیش آیا کہ دوران میچ ان کا پیر بھی فریکچر ہو گیا، اور میرے ایک دوست ہیں راجہ فراز صاحب، میرے کلاس فیلو بھی ہیں، ان کو ریکویسٹ کی، اور میرا ان کا انٹرویو کرنے کا مقصد یہی ہے کہ ہماری جو نوجوان نسل ہے، جو فیس بک، واٹس ایپ اور دیگر معاملات میں بزی ہے، ان کے لیے ان کو بتانا کہ کوئی بھی جو صحت مند سرگرمی ہے وہ اس دور میں کتنی ضروری ہے۔ میرے ساتھ اس وقت موجود ہیں کلیم قاضی صاحب، آئیے ان سے بات کا آغاز کرتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ قاضی صاحب، اے مکی دسو کہ جڑا والی بال نا جڑا تساں کی شوق جاگیا، اے کتنی عمر سی تساں نی تے تساں اے کھیلنا شروع کیتا، اور اس ویلے جیاں تساں کڑی کڑی جگہ کھیلے ہو؟ عمر کوئی 16 سال ہے سی، کرکٹ کھیلنے سے ہاں۔ کرکٹ وچ بڑا ایک سسٹم سی، کھیلنے سے ہاں، چنگا کھیلنے سے ہاں۔ شکیل شاہ ہوراں نال وی اوپنر جانے سے ہاں۔ ظاہر ہے انہاں نا وی کشمیری ایک ناں آیا۔ تے او کٹھاڑ ایک کوئی میچ ہویا سی اپنا منی نی بنال آلا کھیلنے ہونے سے۔ تے اتھے میچ کون سی ساڑا کرکٹ نا، تے میں چلو جلنے آں کہ والی بال ہی کھیلنے آں۔ تے او اتھا کوئی پریکٹس کیتی ہے تے شوق پئی گیا والی بال نا۔ میں اکثر میچاں جانا، میں تکنا رہنا، ظاہر ہے میں وی اتھے نا رہائشی ہاں۔ اے مکی دسو کہ جسلے تساں میدان وچ جانے ہو، جسلے آواز اچھنی آیا کٹھاڑ آلا، تے تساں کیسا محسوس ہونا؟ بس جی، ماؤ پیو نی دعا تے عزت، تساں کی پتہ ہوئی گراؤنڈ چ اللہ ہی دینا، تے باقی چاہنے آلے اگر نال ہون تے پھر بندہ دلوں کھیل پینا، پھر بندے کی آٹومیٹک بندے جذبے آئی جانے کھیلنے نے۔ اے مکی دسو کہ اس ویلے تک جڑے پاکستان نے نامور کھلاڑی ہے، جس طرح الطاف ملاح، امجد لاگا، جی نوید بوٹا، تے اس کے علاوہ جڑا نا محسن سموٹ آلا، اللہ پاک اس نی مغفرت کرے، جڑے پاکستان نے ٹاپ لیول نے جڑے کھلاڑی ہے، کڑے کڑے کھلاڑی ہے نا تساں میچ کھیڈے ہو؟ الحمدللہ، جڑے سو الطاف ملاح ہور، انہاں نے تے اکثر ناں ہی سنے، نہ اساں انہاں نی گیم تکی ہے، کیاں جے اساں کی اتنا ٹائم نہیں ہویا شروع کیتے ہاں۔ تے باقی محسن اللہ جان چنگا کرا ساڑا بھرا سی، باقی جتنے بھی پاکستان نے اج کل نے جڑے پلیئر ہے، فیصل بھٹی ہوئی گیا، اختر ہوئی گیا، جتنے بھی نوید وڑائچ، جتنے مکمل سارے پلیئر انہاں نال الحمدللہ سارے نال کھیڈے ہاں۔ شانی گجر نال بھی کھیڈے ہاں، لیکن ایک خواہش ہے ہی ہے، انہاں نے نال نہ کھیڈے، لیکن مخالف کھیڈے ایک دو تین میچ۔ تے ہن زندگی رہی ہے تے انشاءاللہ اگر واپس ایسی پاکستان تے انہاں نے نال بھی کھیڈ سکنا۔ باقی الحمدللہ سارے پلیئراں نال کھیڈے ہاں۔ قاضی صاحب، جیہڑے تساں نے اکثر میں گڈیاں پچھے تکنا لگے، پوسٹر لگے ہونے کہ پکا یارانہ قاضی کلیم، اس کے بعد پکا یارانہ محسن سموٹ، اے کیا چکر ہونا ہے بھائی؟ اے بس جی، انہاں نا پیار آ، ہن ظاہر ہے کوئی پلیئر آ، کوئی وی آ علاقے نا، اگر علاقے تو باہر نا وی اگر کسے بندے کی اچھا لگا یا دلا ہی لگا ہے، تو پوسٹر جے بنوان پینے ہونے۔ تے باقی ہن چاہنے آلے بندیاں کی اساں منع اتنا نہ کری سکنے۔ قاضی صاحب، میں تساں نے اندر بڑیا، میں تکیا کہ ٹرافی نا ڈھیر لگا وا۔ تے اے اتنے سارے انعام جیہڑا نا، اے ٹائٹل، اے پورے آزاد کشمیر وچوں جتے نے یا پاکستان وچوں وی تساں جتی تے آئے ہو؟ پاکستان وچ وی کافی میچ جتے نے، کھیڈے وی آں، لیکن اتھے اے انعام آلا چکر اتنا نہیں ہونا۔ اے زیادہ تر سارے کشمیر وچ ہی ٹرافیاں ٹکیاں ہونیاں سارا کچھ۔ باقی پاکستان وچ زیادہ تر اسٹیڈیم نے میچ ہی ہونے۔ تے باقی اے پٹھوار نے کوئی میچ جتے نے، تے اتھوں وی کوئی ٹرافیاں انعام ہونے چاہیے۔ پاکستان نے کہڑے کہڑے ایریے جائی تے تساں کھیڈے ہو؟ پاکستان الحمدللہ سب علاقے، سب اسٹیڈیم جتنے وی ہیں پاکستان وچ، ساریاں ہی کھیڈے آں۔ تے باقی کراچی وی کہ میں تکیا سی کہ تساں کوئی میچ کھیڈیا، گئے سو اتھے؟ نہ، نہ، کراچی کو نہیں ہویا۔ باقی الحمدللہ پاکستان جتنے نا ادھر ایریا، تلہ گنگ ہوئی گیا، چکوال ہوئی گیا، اس طریقے جتنے ایریے نا۔ تے باقی ایک دو تین محسن نال وی گئے سے ہن کھیڈنے واسطے، انہاں نال وی، تے کراچی کو نہ گئے جی۔ محسن سموٹ جیہڑا اس دنیا پر نہیں رہیا، اللہ پاک اس نی مغفرت کرے۔ تے اس نال تساں میچ وی کھیڈے، تساں نا ایک بڑا اچھا انہاں نال یارانہ وی رہیا۔ تے انہاں نے جانے دی بعد تساں نی کیا فیلنگز نے، کیا تساں نے دلے وچ آیا کہ محسن ساڑا بھرا سی، اساں نا اس نال والی بال وڈی دا ایک تعلق سی بھراں آلا۔ باقی والی بال وی چلو کھیلنا سی، نال وی کھیلنے سے مخالف، چلو بعد وچ کچھ معاملات ایسے بنی جانے، تساں کی پتہ وی آ والی بال وچ سیاست اکثر پائی جانی ہے۔ تے باقی ساڑا بھرا سی، اساں انہاں نال والی بال آلا تعلق ہی کونی سی۔ تے باقی اے او بھرا سی، کچھ بندے ایسے جنہاں کی والی بال نال لگاؤ کونی سی۔ اس محسن نے سموٹ نے جانے تو بعد انہاں کی پتہ لگا جے والی بال ایک جے چیز ہے، ظاہر ہے او جنازہ اس بندے نا اتنا بڑا جنازہ ہویا تاریخی کہ ہر بندے کی نہیں سی پتہ جے او بہت بڑی شخصیت سی۔ تے باقی ساڑا بھرا سی، اس نے جانے نال ظاہر ہے کمیاں محسوس ہونیاں، لیکن اساں اس نا ناں زندہ رکھنے واسطے والی بال مجبوری بنی گئی ساڑی کھیلنا۔ قاضی صاحب، کہ میں تکیا اکثر میچاں وچ کہ پلیئر جیہڑا نا گراؤنڈ وچ انٹر ہونے، تے او گراؤنڈ کی سب توں پہلے جیہڑا نا زمین پر ہتھ لانے، مڑی دوواں کناں کی ہتھ لانے، مڑی نکے کی ہتھ لانے۔ اس نی کیا وجہ آیا کہ کیاں جیہڑا نا اے کم کرنے؟ اے ہر پلیئر نا ایک اپنا اپنا سسٹم آ، اساں وی چلو کرنے آں، لیکن اے گراؤنڈ اے ایسی چیز ہے، اسی چ عزت ذلت اس گراؤنڈ نے اندر ہی بندے کی ملنی ہے۔ تے کوشش یہ ہونی چاہیے جے بندہ استغفار ہونا، مثلاً ہر بندے نا سسٹم ہونا، ہن ہر بندہ پلیئر وی ہونا، لیکن گراؤنڈ وچ بڑے بڑے پلیئر ناکام ہوئی تے وی گئے، مثلاً جتے میچ ہار وی جانے آں، لیکن ایک عزت ذلت نی جگہ ہونی ہے، اس کی ذرا توبہ استغفار کری تے گراؤنڈ وچ انٹر ہونا پینا۔ کوئی ایسا میچ جیہڑا اتنا سنسنی خیز ہوئی گیا ہووے کہ تساں اپنی جان نی بازی لائی تے اس کی جتیا ہووے اور یادگار میچ او بنی گیا ہووے؟ یادگار اکثر ساڑے میچ تساں پتہ ہونے اس طریقے نے ہی ہے، جیہڑے وی میچ اساں کھیڈے تساں پتہ یا دوستانہ میچ تے ساڑے اس قسم نے ہوئی کونی اس ٹائم یا۔ تے اساں نی ایہہ کوشش ہونی ہے جیہڑا وی میچ اگر گراؤنڈ وچ کھیڈو تے اس کی نیت نال کھیلنا چاہینا، زور لائی تے کھیلنا چاہینا۔ کوئی وی میچ آ گراؤنڈ وچ جیہڑا بندہ آئی جا اس نی عزت ہتھ وچ ہونی ہے، اپنے چ ہونی ہے، لیکن کوئی وی میچ ایسا نہیں ہے جس کی بندہ زور لائی تے نہ کھیلے۔ میں باہر آیا، کافی دوست جیہڑا نا تساں کی تکنے واسطے آئے، ظاہر ہے تساں نا پیر فریکچر ہوئی گیا۔ تے اتھا تساں آنے سو بھئی جیتی جاؤ تے ہر کوئی بلانا، تے ہاری جاؤ تے پھر آنے جی کوئی تساں نے میچ نہیں جڑنا، یہ وہ۔ اے کیا وجہ ہونی کہ جیتی جاؤ تے ہر بندہ اے گل کیاں کہ آنا کہ تساں ساڑے جیہڑا نا اچھی تے اتھا میچ کھیڈو؟ کیا دسی سکنے، ہن ہر بندے نے ایک اپنا اپنا سسٹم ہونا۔ تے اساں تاں ایہہ کوشش کرنے آں، اساں تاں کدے دلے پر کوئی چیز نہیں رکھی آ۔ جس گراؤنڈ وچ گئے آں، اساں اے کدے نہیں سوچیا جے اساں جتنا ہی آ۔ ہار وی تاں انسان نال ہونی چاہینی ہے، سسٹم ہی مقدر وچ ہار جت دوئے ہونی چاہینی، لیکن گراؤنڈ وچ جلے وی جاؤ، کدے جت رکھی تے نہ جاؤ۔ کوئی ایسا آزاد کشمیر نا علاقہ جیہڑا تساں کی ویسے ہی دلے کی چنگا لگا ہوا تے اتھے میچ کھیڈیا ہونا تے ہور تساں کی زیادہ اس علاقے نال دل لگی ہوئی گئی ہوئے؟ اے لگی ہن کشمیر وچ کوئی ایسا علاقہ نہیں جتھوں پیار نہ ملیا ہوا۔ کوئی ہر علاقے وچ جتھے گیا عزت ہی ہمیشہ لبھی ہے۔ تے کوٹلی وی ساڑا سمجھی کنو دعا گھر ہی قسم نا ساڑا عزت ہمیشہ ملنی رہی ہے، لیکن کشمیر وچ کوئی ایسا علاقہ نہیں جتھے اساں کی کسے بندے عزت نہ کیتی ہوئے، ہر جگہ پیار محبت ہی ملنا رہیا۔ تے باقی گیم نال ہی سارا سسٹم ہونا، جب تک کھیڈسو تساں دا سامنے ہی آ نا سسٹم زندہ ہی رہنا۔ نیلم کی جیہڑا نا او دنیا پر جنت آخیا جانا، تے نیلم وی تساں گئے ہو اپر نیلم کھیلنے واسطے میچ، اتھے نے لوکاں نا جیہڑا پیار محبت سی او کیسا سی تساں نال؟ الحمدللہ، تساں کی اگے ہی دسیا کہ والی بال وچ گیم ہے تے سب کچھ آ، گیم کھیلنی ہے، تساں کی ہر جگہ عزت مقام ہر جگہ ملسی۔ تے نیلم اساں گئے ساں کھیلنے واسطے، دو تین دن نا ٹور سی ساڑا، تے ماشاءاللہ اچھے بندے سے، اچھا پیار ملیا انہاں کولوں۔ تے باقی جگہ تساں کی پتہ وی ہے، جنت ہی ہے ایک قسم نے اتھے۔ تے قاضی صاحب، کئی دفعہ ایسا ہونا کہ تساں والی بال کھیلنے ہو جیہڑا نا بہت زیادہ جذبات ہونے نا، تے کئی دفعہ تساں نی سمیش جیڑی ہے او بہت اچھی لگی جانی۔ تے کدے ایسا ہویا کہ کوئی بندہ ایسا اٹھیا ہووے تے آخیا ہووے، قاضی صاحب جیڑا نا اے ماڑی طرفوں، سب توں بڑا انعام جیڑا اتھوں کی کتنا لبھا ہے؟ انعام تے تساں پتہ وی ہے، گراؤنڈ وچ گیم کھیڈسو تاں انعام وی ملنے، جیڑا چنگی سمیش لگنی ہے تے ہر بندہ بلانا انعام واسطے۔ تے باقی محسن ساڑا بھرا سی، اللہ او جہان چنگا کرے، انہاں دا تحسین مغل نال آلا، تساں پتہ ساڑے اکثر میچ انہاں نال ہی ہونے سے زیادہ تر جیڑے وی ہے۔ تے سب توں زیادہ انعام ساڑا سٹیڈیم نی، رڑا سٹیڈیم اتھا محسن تے تحسین نال جیڑا میچ نی سی ہویا ستار آلا، جیتے سے اساں، اتھے سب توں زیادہ انعام ہویا سی میرا اتھے سٹیڈیم وچ۔ اس نی کوئی اماؤنٹ تساں کی یاد ہے کتنا ہویا سی؟ تے اماؤنٹ تے 90 توں 95 ہزار سی۔ تے باقی اک دو بالاں ایسیاں سیاں تاریخی جنہاں پر عوام نی چاہ سی جے اچھو انعام واسطے، لیکن تساں کی پتہ ہوئی یا پوائنٹ اینڈ لگے ہون تے سو معاملات ہونے۔ دادا اس دن کمال گجر اپنا سنیا اس ناں کشمیر پاکستان جی ہاں، اس نے آخنے پر مثلاً گراؤنڈ وچ میں نہ ساں گیا۔ تے گراؤنڈ کی گیم کھیڈنے رہے آں، لیکن انعام واسطے کون سا گیا۔ اندازاً 1,20,000 توں اپر مثلاً انعام ہوئی سکنا سی انہاں تو۔ تے قاضی صاحب، ہر میچ نی تساں فیس گھننے ہو یا ویسے ہی کوئی دوست بلانے تے لگے جانے؟ سچی گل اے کہ کدے زندگی چ کدے کسے پلیئر نال مکائی کونی ہے۔ اے اصولاً گل کرنے رہے آں جتھے وی کھیڈے آں۔ ظاہر ہے ہن اساں دا اپنا ہر بندے نال جس نال تعلق ہی ہونا، اساں جانے رہے آں۔ تے باقی اصولاً جیڑی بننی ہے گڈیاں نال کریا، تے باقی پلیئراں نال، او تساں پتہ ضروری ہونا، ظاہر ہے ہر بندہ تے نہیں نا سسٹم۔ لیکن اس ٹائم جیاں کدے کسے بندے نال میں پیسے نہیں کلیئر کیتے تے نہ مکائے۔ باقی خوشی نال اگر کوئی دئی اوڑے تے کدے انکار نہیں کیتا تے نہ کدے گنی تے اے گل آکھی ہے کہ تھوڑے۔ تے باقی اصولاً جیڑا گڈیاں نال بننا، تساں کی پتہ گڈی نال جیڑا رینٹ بکنگ بننی ہے، او تے چلو بننی ہے۔ تے باقی اگر کسے کی گیم پسند آئی جائے تے خوشی نال اگر چاہیے ہے تے باقی ڈیمانڈ کونی کیتی ہے اس ٹائم تک۔ تے قاضی صاحب، اے مکی دسو کہ تساں شہزادہ کشمیر تے فخر کشمیر کیاں آخنے؟ بس جی، ہن عوام نے چاہ لوکاں ٹائٹل۔ جی ہاں، ٹائٹل ہے۔ عوام کی ظاہر ہے اس چیز نال، ظاہر ہے کوئی ہر بندہ دل وچ لگنا کوئی پلیئر، تے اس وجہ تو ہر بندہ پھر اس چیز نال پکارن پینا۔ تے ساڑے ڈڈیال نے ہر گراؤنڈا وچ تساں کھیڈے ہو۔ ڈڈیال نے بے شمار نوجوان جیڑے نے تساں نال بڑا دلی پیار کرنے۔ انہاں نوجواناں نے ناں کیا پیغام دیسو؟ انہاں نوجواناں کی ایہہ پیغام آ کہ اگر تساں والی بال کھیلنا تے پھر والی بال کی سیاست نہ بناؤ۔ باقی اگر کسے بندے نی ناراضگی ہے تو اس بندے نی ناراضگی اپنی حد تک رکھنی چاہیے۔ پلیئر بندہ اگر تساں اگے والی بال کھیلنا، اگر جانا چاہنے ہو اگے، تے کسے بندے نی ناراضگی پر تساں کسے بندے نال مثلاً والی بال وچ اگر گل کرنے ہو تے کسے ناراضگی نہ رکھو۔ تساں اگر عزت مقام چاہنے ہو تے جتھے تساں کی کوئی بندہ آخنا نہ کھیلنے واسطے، تساں اتھا میچ کھیلو۔ قاضی صاحب، تساں کیا سمجھنے ہو جیڑے ہن اج کل نی جیڑیاں گیماں سٹارٹ ہن، مثلاً والی بال ہے، کرکٹ ہے، کوئی وی گیم ہے، چاہے او فٹ بال ہے، اس نے وچ سازش کوئی زیادہ نہیں ہوئی گئی وے جیڑا کہ نا، مطلب کہ ہر بندہ ایک دوئے لڑانے نے چکراں چ رہنا، اے کوئی زیادہ معاملات نہیں چلی پے؟ بھرا، ہن کیا دسی سکنے آں، والی بال ہن سچی جیڑی گل ہے، او والی بال رہیا ہی کونی۔ والی بال کی ہن قسم نال سیاست بنی گیا، تے اساں ہن سچی گل ہے، اساں ہن چاہنے نی وجہ تو مجبور تے پر اساں والی بال کھیلنے آں، لیکن اج کل نا جیڑا دور جانا پیا نا، او والی بال رہیا ہی کونی تے نہ سسٹم رہے۔ ہر بندے نی اپنی ذاتی دشمنی آ، او گراؤنڈ وچ اچھی تے پلیئر ظاہر ہے استعمال ہونا کوئی بندہ، لیکن اساں دا ایہہ پیغام دیساں کہ جس نی کسے نی وی اگر کوئی ناراضگی ہے، او اپنا والی بال تو ہٹی تے ایک سسٹم اپنا رکھن۔ باقی اگر والی بال وچ اچھنے، اس واسطے سارے قابل احترام ہے، پلیئر ہے، چاہے علاقے نا، چاہے باہر نا، اس نے عزت کرو۔ تے باقی ہن والی بال او جیڑی ہے، پہلے آلا والی بال سی نا، او والی بال ہن کونی رہیا۔ یہ تھے جی ہمارے ساتھ والی بال کی دنیا کے بے تاج بادشاہ جناب قاضی کلیم صاحب۔ امید ہے کہ آپ کو آج کا ہمارا جو ہے یہ ڈڈیال لیکس کا یہ پروگرام بہت پسند آیا ہوگا۔ ہمارے چینل کو سبسکرائب کریں اور جو بیل کا بٹن ہے اس کو پریس کریں تاکہ ہماری جو بھی ویڈیو ہے وہ سب سے پہلے آپ کے پاس پہنچے۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.